کتا کہ ہما مردمانی واسطہ اے مرد ءَ جان داتا۔ اگاں تو حمید ءِ گپا جنے، حمید استیں وتی بازار ءِ کنچتی ءِ مردمی ءِ مسئلہ ءِ واسطہ جنگ ءَ نشتا بوتا، یا اشیں کہ وتی علاقہ ءِ وتی ترزتک و ناکوزتکی ءِ واسطہ جنگ ءَ نشتا بوتا، آئی ءَ را مسکتی فوج ءِ گوما جنگ ءِ اے گپ بحث نہ کتا۔ یا اشیں کہ یا تو وتی تاریخ ءَ روئے، تو وتی کرناں روئے، تو وتی جنگاں روئے، تو وتی دعوہ ءَ روئے، بلوچ ءَ اجتماع ءِ واسطہ جنگ کتا، انفراد ءِ، و بلوچ ءَ مذہبی جنگ بہ نہ کتا۔ بلوچ یک سیکولر قومے۔ سیکولر قومے بوگ ءِ مطلب اشیں کہ بلوچ ءِ کرا ہر کس ءَ را عزت ءَ، بلوچ ءِ کرا ہندو ءَ را عزت بوتا۔ بلوچ ءِ کرا اگاں دگہ مذہبی مردمے نشتا بوتا، بکالے بوتا، اسماعیلی بوتا، ہر چیزے بوتا، بلوچ ءِ کرا آئی ءَ را عزت بوتا۔ بلوچ ءِ سوسائٹی ءِ توکا استیں آئی ءَ را مزنیں پوسٹ گین کنگ ءِ حق بوتا۔ چرکی نامیں دکانداری تربت ءَ بوتا کہ تربت ءِ اکانومی چلائینتا آئی ءَ۔ چرکی یک ہندوے بوتا۔ منا یقین ہے اگاں مذہبی نظامے ببوتیں، آ مذہبی نظام ءِ توکا چرکی ءَ را یک کسے بلائیں دکانی چلائینگ ءِ انچکہ مئے کرا ڈنی مردم مئے وزیر اعظم بوتگاں۔ خان آف کلات ءِ استیں وزیر اعظم انگریز بوتگاں۔ انڈائریکٹلی من شمارا اے پروف کنگ ءِ کوشش ءَ اوں کہ بلوچ اجتماع ءِ واسطہ جد و جہد کنوکیں انسانے، بلوچ ءِ کرا مذہبی جد و جہد تاریخ ءِ توکا نام نیست۔ من نیستہ کہ بلوچ ءَ مذہبی جنگے کتا۔ مذہب ءِ واسطہ بلائیں جنگے کتا، بلائیں دعوی کتا۔ خان آف کلات ملا بوتگاں، بلے خان آف کلاتانی ملا بوگ ءِ چکر ءَ اجتماع ءَ را اثر نہ کپتا۔ بلوچ ءِ کرا جنین ءَ را بلائیں رولے استیں۔ بلوچ کوڈ آف کنڈکٹ ءِ توکا جنین ءِ ویلیو مردین ءِ ویلیو ءَ چہ ہچ حساب ءَ کم نہ۔ بلوچ قوم ءِ توکا جنین جنگ ءَ گون انگو، جنگ ءَ آپ دیگ ءِ واسطہ گون نہ انگو، جنگ ءَ ٹپیانی تیمارداری ءِ واسطہ گون نہ انگو۔ بلوچ قوم ءِ توکا جنین جنگ ءَ صف اول ءَ گون انگو۔ اگہ زیادہ شمارا یاد نہ، دادشاہ ءِ گوار ءِ قصہ و عام قصہ ءِ ہر کسے زان۔ دادشاہ ءِ گوار ءَ را تپنگ بڈا بوتا، دادشاہ ءِ گوار ءَ استیں وتی برات ءِ ہمراہی ءَ ترتا، جنگ کتا، دعوی کتا، او جنینانا لازم ہے مذہب ءِ توکا بلکیں گنجائش استیں کہ جنین ءَ را مزنیں عہدہ دیگ ءِ گنجائش نیستیں، مزنیں عہدہ رست نہ کن، مئے کرا اے وڑ نہ ایں۔ بلوچ کوڈ آف کنڈکٹ ءِ توکا جنین اگا وزیر اعظم بوگ لوٹی بوت کن، وزیر اعلیٰ بوگ لوٹی بوت کن، وزیر استیں انصاف بوگ لوٹی بوت کن، جنین ءِ مسئلہ نیستیں۔ او بلوچ چاگرد ءِ توکا پردہ نے۔ اے اسلام ءِ مئے توکا آہگ و آئی ءِ سوب ءَ اے پردہ ءِ وسرہ و رجحانی دیما اتکا، بلوچ چاگرد ءِ توکا پردہ نیست۔ بلوچ کروڑ رند ءَ گپ من جتا کہ تو چون بلوچ کوڈ آف کنڈکٹ ءَ چہ در کئے، وہدے تو اے کجام ہوں مسئلہ یارا غلط ٹریٹ کنگ شروع بکنے۔ من پرچہ گوشیں اے مرد استیں، اے مرد استیں بلوچی بوت نہ کن۔ پرچہ کہ اے مرد ءِ اعتراض اش انت کہ بلوچ و جنک پرچا اور نشتگاں۔ بلوچ ءِ کرا مسئلہ ہی نہیں۔ بلوچ ءِ کرا جیڑہ ہی نہیں۔ بلوچ ایشو ءَ را امپورٹنس نہ سمجھی کہ بچک و جنک یک جاگہ نشتگاں یا نہ نشتگاں۔ من ایشی ارزانی مثال شمار کروڑ رندا داتا کہ تو کلگے ءَ بروئے، اول سرا کلگ ءَ لازم ہے چار لوگاں، پنچ لوگاں تروزتک و ناکوزتک نشتگاں وتی ڈگارانی سرا، تو روئے لوگا مردینی ڈگارا شتا، مردینی استیں بلکہ بازارا شتا، کسے گوادر شہرا شتا، یا استیں تربت شہرا شتا، استیں یا پنجگور شہرا شتا، یا کلات شہرا شتا، یا خضدار شہرا شتا۔ جنینی نشتا، تو کائے تو درآمدی ئے، جنینی تی دیما کے، دیما نئے۔ مولانا ہدایت الرحمن حسابا و جنین مئے۔ مرد بلی سجیں روچ تی لوگ دپا اوشتی، دارن، دارن جنینی دیما مئے۔ مولانا ہدایت الرحمن صاحب اصول ہمشی۔ بلوچ اصولی نہ، نہ، ہمیں است ہمشی مولانا ہدایت الرحمن صاحب، ای مرد بلوچی نئی، ادا بلوچی نئی، دیما گنجائشی ہستیں بلکیں بی بی۔ جنینی تی دیما کے، جنینی تر وشت کا، بابی تو چون ئے، جوڑ ئے، شکر ئے، جنینی تر لوگ تہا کاری۔ جنینی تئی واسطہ اگا بیگاہی تگردی چیر گیجی، اگا بیگاہی نئی تر کاپرے چیرا با، اگا استیں بیٹکو کے استی تر بیٹکا با، جنینی با۔ مئے، ما وتی پوریں زندگی دشت و کلگاں گوازینتا، جنینی تی دیما کے، اگا پیرزال یا پیرزالی تی دیما کے، پیرزال نے ورنائیں جنینی تی دیما کے، ورنائیں شررنگیں و سکیں ڈولداریں سبزیں جنکی تی دیما کے۔ ترا نادینی، ترا تئی آپاں کاری، تئی چاہاں کاری، ترا جست کن کجا چی پیداک ئے، کجی مردمے۔ منی پورئیں زندگی ہمے وڑ گوستا۔ منی ترزتک نہ بوتگیں جنین منی دیما اتکگ، منی ناکوز، اے بلوچ کوڈ آف کنڈکٹ ایں۔ اے بلوچ ءِ زند گوازینگ ءِ طریقہ ایں۔ نو چونکہ تو کہ اے پوریں ویڈیو تو کہ بیس ہمے گپے سرا ایں کہ ہرچ مسئلہ ہی بوگا ایں، آ بلوچ ہستیں، جنینے، جنکے بلوچ بچکے یک مگ گپ جنگ ءِ سرا پیدا بوگ۔ مولانا ہدایت الرحمان صاحب ءِ ٹوٹل ویڈیو مسئلہ ایشی کہ پرچہ بلوچ ءُ جنک یک جاگہ نشتگاں۔ او اے مسئلہ نہیں بلوچ ءِ کرا۔ نوں وہدے کہ تو اولی اصول ءَ کہ بلوچ چاگرد ءِ پروشگا ئے، بنداتی اصولاں پروشگا ئے، من ترا چون گوشتگیں کہ تو عملی بلوچے ئے؟ من گنجائش داری، نہیں کہ خدا نہ خواستہ من بگوشی من گنجائش نہ داری۔ من گنجائش داری، من امیدیں کہ مولانا ہدایت الرحمان پدا ہدایت الرحمان بلوچ بی۔ اے پہ پوجی ءِ جنگ ءَ ہدایت الرحمان، ہدایت الرحمان بلوچی بوت نہ کن۔ پہ استیں بجلی ءِ مسئلہ ہدایت الرحمان، ہدایت الرحمان بلوچ بوت نہ کن۔ یہ دانکہ آئی مزاج ءِ توکا ملا نشتہ، دانکہ آئی نفسیات ءِ توکا ملا نشتہ، دانکہ سرپد بی جنی آدم گڑبڑی بلوچی بوت نہ کن۔ بلے پدا ہوں من حنیف شریف گنجائش داری۔ من محسوس بیت ہمیچو بزگی ایں، ہمیچو واری ایں، ہمیچو تکلیف ایں، ہمیچو جیڑہ ایں کہ مردم قدرتی بلوچ باں۔ بلوچ بوگ واسطہ ارزان ایں، بلوچ بوگ ترا ہمے تی کہ ہمے نظام ایں، حالانکہ ما انگا حقا ہوں کہ، ما انگا حقا ہوں کہ بلوچ ءِ نظام انگا ماڈریٹ بہ بی، انگا سبکتر بہ بی، انگا ارزان تر بہ بی۔ بلوچانی کرا کچہری بوتگاں۔ بلوچانی کرا مردم آتکا گپ جتا۔ اے انگریز اتکگا مئے چاگرد اشاں سک باز ہراب کتا، مئے چاگرد توکا ڈیوائیڈ اینڈ رول جوڑ کتا، مئے چاگرد توکا سردار بنائینتگا، مئے چاگرد توکا معتبر توکا، بلوچ چاگرد توکا وراثتی سرداری بہ نہ بوتا۔ یکے بہ منا بگوشی کہ بلوچ چاگرد توکا وراثتی سرداری بوتا، مردم یک جاگہ بوتگا، مردم یکے گچین کتا، وتی مستر کتا، چونکہ آ زمانہ ایجوکیشن نہ بوتا، وانگ نہ بوتا، سسٹم نہ بوتا، یکے وتی مستر کتا کہ مئے بازارا یکے کیتے، آ ہمے مردماں گوں ڈیل بکن، ہمے مردماں کار بکن۔ چاکر و گوہرام مڑتگاں چیا؟ چاکر و گوہرام ءِ مسئلہ دعوی بوتا چی ءِ سرا؟ چاکر و گوہرام ءِ دعوی اے گپ ءِ سرا بوتا کہ مردماں سلیکٹ کتا چاکر، گوہرام ءَ سرپد بوتا کہ من ڈیزرو گیشتر کی، چاکر کسانیں بچکے، آئی ءَ استیں سرداری ءِ چشین نیستیں، منی ٹک استیں طاقتور تریں، من طاقتور تروں، من سرپد تریں مردمے، من زانتکار تریں مردمے، پرچہ منا استیں اے ٹرائب ءِ قبیلہ ءِ سردار نہ کناں۔ میجر ریزن ہمے بوتگاں۔ گڑا چاکر و گوہرام مہ مڑتیناں۔ گڑا آہانی درمیان اختلاف پیدا مہ بوتیں۔ انڈائریکٹلی من شمارا سمجھائینگ ءِ کوشش آں کہ بلوچ یک ٹوٹل، بلوچیت یک ٹوٹل نظامے۔ آ نظام ءِ توکا بازیں شری ماں، بازیں ہرابی ماں۔ ما ای شری و ہرابی سرا انو ڈسکس کنگ ءِ کوشش نہ اوں۔ انچو کہ تو یک مذہبی ءِ توکا انٹر بے کہ آئی ءِ نام اسلام ایں یا کرسچینٹی ایں یا جیوڈیزم ایں یا ہندو مت ایں، آئی ءَ را وتی اصول گون ءَ کایاں۔ باز ٹیمبا تو کہ وہدے مذہبی ءَ داخل بے تو قدرتی بلوچیت ءَ در کائے۔ بلوچے ملائی تو بوت نہ کنے۔ ہاں، نسلاً تو بلوچے بے۔ بلوچے لوگا پیدا بوت کنے۔ مولانا ہدایت الرحمن کدی کدی فخر سر گوشی، من زانے بلوچی نہ۔ مولانا ہدایت الرحمن باز ٹیمبا تو نہ بے بلوچی، بدقسمتی حقیقتے۔ پرچا کہ انچو کہ ما اگا بیائیں شان سرا بگوشیں، اے گپ ہم بار بار ریپیٹ ای واسطہ کنو تاکہ ملائیں مردمانی سمجھا بے۔ ما اگا شان سرا بیائیں کہ من زانے مسلمانی نہ، من نہ، حقیقت ہمیش انت۔ اے واسطہ کہ عملی بنیاد ءَ ما مسلمانی ہچ کہ رول ادا کنگا نہ، ہچ کہ کار کنگا نہ۔ مسلمانی تشی ہوں نشانی منا گون نی۔ مسلمانی لوگا ما پیدا بوتگوں۔ ہمیں مسلمانی لوگا بلکہ باندا روچ استیں قیامتا منا واجہ اودا جنتا بے با، ہمیشانی برکتا بے با، بلے منی کرا چشیں عملی کاری نہیں کہ من جنتا برویں۔ منی کرا چشیں استیں اہمیں کاری نہیں کہ اگاں من بیائیں وتی آرگیومنٹ منارینگے واسطہ کہ زانا ما بلوچی نہ۔ باز ٹیم تو بلوچی نہ بے، تو ہر کس بہ بے تو بلوچی نہ بے، تو ڈاکٹر مالک بہ بے تو بلوچی نہ بے، تو اختر بینگل بہ بے تو بلوچی نہ بے، باز ٹیم تو بلوچی نہ بے۔ ہر وہدا کہ تو ظلم دی و ظلم خلاف ریئیکٹ نہ کو تو بلوچی نہ بے۔ ہر وہدا کہ تو مذہبی بوتے و مذہبی جنونی بوتے تو بلوچی نہ بے۔ ہر وہدا کہ تو جنین عزت نہ کو، جنین را رتبہ نہ دا، جنین کرا ترستے تو بلوچی نہ بے۔ ہر وہدا کہ تو وتی ہمراہ را کم نسلی سمجھے، کم ذاتی سمجھے و تو سرپد بوتے کہ ایشی کم نسلی و کم ذاتی استیں منی واجہی تو بلوچی نہ بے۔ ہر وہدا تو وتی برات چہ وتی ہمسایگا چہ شتر کو، ہر وہدا تو استیں وتی لوگ مردم، وتی بازار لوگ مردماں چہ شتر کو تو بلوچی نہ بے۔ ہر وہدا تی لوگ مہمان نیاتک۔ بدقسمتی ءَ تو بلوچی نہ بے۔ ہر وہدا تو پہ دگری ءِ واسطہ مرگ ءَ تیار نہ بوتے، تو بلوچی نہ بے۔ ہر وہدا ترا وتی زمین چہ وتی خاندان، چہ وتی مردم، چہ وتی مہر، دوستی، محبت، جنک، یار، سنگتاں چہ دوستر نہ بو، تو بلوچ نہ بے۔ ہر وہدا تو وتی زمین وتی ماتا چہ دوستر نداشت، تو بلوچی نہ بئے۔ ہر وہدا پہ زری واسطہ تو بہا بوتے، ہر وہدا پہ درآمدی واسطہ تو وتی کوشارے، ہر وہدا تو تہنا وتارا ایمن کنگے واسطہ ایندگہ درا نقصان داتاں، تو بلوچی نہ بئے۔ نسلاً تو بلوچی بئے، بلوچی لوگا پیدا بوتگے، ایشی چہ کس انکار کت نہ کن۔ بلوچ زمینی چک، ایشی چہ کس انکار کت نہ کن۔ بلوچ ہستیں ماتے ءَ ترا پیدا کتا، بلوچ پتے ءَ ترا رودینتا، بلے عملاً تو بلوچی نہ بئے۔ کرد تئی بلوچی نہ باں۔ نوں لازمیں بقول مردمانی ءَ پیدا و مردم ءَ واجہ ہدا کن۔ واجہ ہدا ترا پنجابی ءِ لوگا پیدا کتا یا واجہ ہدا ترا پٹھانی ءِ لوگا پیدا کتا۔ آ وا ہستے ہمائی واجہ ہدا ءِ مسئلہ ءِ، عمل تئی چیاں، آ دگہ مسئلے، دگہ جیڑہ۔ نوں ما کائیں مولانا صاحب ءِ ویڈیو ءِ سرا گپ جنیں کہ مختصراً ما آئی سرا گپ جناں، پدا اگاں ضرورت کپت گڑا ما شما ایشی سرا ڈسکشنے کت کنیں۔ مولانا صاحب وتی ویڈیو ءَ کہ اسٹارٹ کن، رفیق چاکر صاحب بلائیں تقریر جستی کنتے، جست ما واجہ بزگے کاٹ کتا، ببخشی منا۔ جستی کن کہ استیں ہر رو بلوچانا شمے یک دہشت گرد تنظیمے ءَ، من دہشت گرد تنظیمی واسطہ گوشنی کہ بدمعاش ہاں، گنڈا ہاں، تنا استیں چشینہ و بدمعاش و گنڈا نے، پنجاب یونیورسٹی نے، کراچی یونیورسٹی، ہر جاگہ اسلامی جمعیت طلبہ استیں، اود بدمعاشی است، اود گنڈا گردی استیں، اود جنگ است، دعوا است، ای پریکٹیکل عمل شمار باور نہ کن بروئے ڈاؤ میڈیکل کالج ءَ جست کن یا استیں سندھ میڈیکل کالج ءَ برو جست بکن، اگا من یاد بی بی ڈاکٹر زبیر زی وانگا بوتگ، اگا آنی کالج نام ہمے بی بی، برو کراچی یونیورسٹی ءَ جست کن۔ تو برو استیں پنجاب یونیورسٹی ءَ جست کن، قائد اعظم یونیورسٹی ءَ جست کن، ہر جاگہ یا اسلامی جمعیت طلبہ استیں، اود دعوا ہا، اود جنگ ہا۔ سوب ایشیں کہ اود دعوا ہا، جنگ ہا، ایشی ریزن چیاں؟ مولانا ہدایت الرحمان ءَ یک ریزنے داتا۔ ہمے یکیں ریزن سرا ما بندات کنیں وتی گپا را۔ یکیں ریزن ایشیں کہ مولانا ہدایت الرحمان صاحب وتی استیں ویڈیو توکا گوشی، منا نوں یکے میسج کتا کہ مولانا ہا اے مسئلہ سرا معذرت کتا۔ اگاں معذرت کتا کہ ما ایز اے بلوچ حسابا، چونکہ بلوچ کرا، پدا بلوچ کوڈ آف کنڈکٹ ہے نا، بلوچ کرا اگاں یکے آتک و وتی غلطی منے، کمی منے، میڑے اتک، بلوچ معاف کن چونائی نارملی۔ ما چونکہ بلوچ کوڈ آف کنڈکٹ بلائیں منوک اوں۔ اگاں واقعی گپ راستے و دروگے نئے، گڑا ما استیں اے گپ ءِ حق ءَ اوں کہ اگاں مولانا صاحب ءَ را وتی غلطی ءِ احساس بوتا و آئی ءَ پہلی لوٹتا، گڑا بایدیں بلوچ قوم آئی ءَ را پہل بکا اے مسئلہ ءِ سرا۔ پرچہ کہ انسان سرپد بو کہ آئی ءَ غلط کتا، گڑا شری ہمیشیں کہ ما نوں ایشی سرا پہ دگہ تقریرے، دگہ کوکارے جگہے مکناں۔ بلے اگاں اے غلطیں، واجہ، بایدیں واجہ استیں گپ ءَ وتی واپس بزوری۔ مولانا صاحب اے جواز پیش کنگا ایں کہ ہمے گریبیں مات ءِ چک کہ مات گد دوچی، چمے استیں کنٹ بوتگاں، ہمے سوچن و بندیکا گدے دوچگا وتی چکے راہ داتا لاہور ءَ، اسلام آباد ءَ، کراچی ءَ وانگا۔ یا پت استیں شپ روچ جاگہے ءَ چبراستی ءَ، دیوال بندی، لوگ بندی، یا استیں کسانیں کلرکے وتی زر ءِ کلدارے بچارینتگاں، چکے راہ داتگاں اسلام آباد ءَ، لاہور ءَ، یا اشیں کہ کراچی ءَ وانگا، یا پت استیں اے ترسا چکے راہ داتا کہ ادا چک استیں باشعوریں انسانے، آئی توکا دلے استیں، آئی ہر رو ادا جنوکائی و کشکائی و دعوائیں، خدا نہ خواستہ، اے وڑ مبی کہ منی چک ہمدا سرمچارے مبی گوں۔ من سیریں تکڑائیں انسانے اوں، منی واسطہ چشیں مسئلہ و نئیں۔ من وتی چکا راہ دیگا اوں، اودا بلے ہمودے ماحولا بی، اودا اسلامی جمعیت طلبہ گندی، اودا پی ایم ایل نواز ءِ چشیناں گندی و پیپلز پارٹی ءَ گندی، بلکہ ہمودا زندگی سیٹ بی نندیتیں۔ یا اشیں کہ یک متوسط طبقہ انسانے، جوڑیں، شریں، چارتی کہ من چکے ایجوکیشن شتر بی راہ داتا ہمودا وانگا۔ اودا اشاناں ہر جاگہ بہ باں، کراچی ءَ بہ باں، لاہور ءَ بہ باں، اسلام آباد ءَ بہ باں، فیصل آباد ءَ، اودا یک اولی جست یکے برو مولانا ہدایت الرحمان ءَ را جست بکن کہ ترا اے حق کیا داتا کہ تو بروئے استیں بچک و جنکے را پاد بکنے؟ Who are you? منی سوال اشیں کہ اسلامی جمعیت طلبہ ءِ کرا قانوناً مولانا ہدایت الرحمان سجیں روچ اسپیکرے گون انت، تری گوادر ءِ بازاراں و گوشی کہ ادا قانون نیستیں، مارا قانون ءِ مطابق ءَ انصاف دیگ بہ بی، مارا استیں قانون ءِ حساب ءَ استیں شہری سمجھگ بہ بی، ما قانون ءِ بنیاد ءَ پاکستان ءِ شہریاں، ما پاکستان ءِ قانون ءِ بنیاد ءَ استیں مئے حق ایں، پاکستان ءِ قانون ءِ بنیاد ءَ مئے استیں زمین ایں۔ ما مولانا ہدایت الرحمان صاحب ءَ را اے جست کنگ لوٹگا اوں کہ مولانا صاحب، پاکستان ءَ را تو وتی ملک سمجھے، پاکستان ءَ را یک آئینے ءَ۔ تو اے مولانا ہدایت الرحمان بیا منا پیش بدار کہ پاکستان ءِ آئین ءِ توکا لکھتا کہ بچک و جنک یک جاگہ نشت نہ کناں۔ شو می۔ تو زانے مولانا ہدایت الرحمان صاحب بدمعاشی ئے۔ تو زانا مولانا ہدایت الرحمان صاحب تئی پارٹی گنڈائی۔ تو زانا مولانا ہدایت الرحمان صاحب پاکستان ءِ آئین ءَ نہ مننے۔ پاکستان ءِ آئین ءَ اگاں تو نہ من، پاکستان ءِ آئین ءِ توکا مولانا ہدایت الرحمان صاحب لکھتا کہ 18 سالی مردمے ءَ را اختیار ایں۔ مطلب سمپل گپے، بلائیں لیڈرے ئے مولانا ہدایت الرحمان، ترا یک معمولی گپے سمجھا نہ۔ مطلب تئی پارٹی ایکسیں بلائیں پارٹی یے و رجسٹر ایں پاکستان الیکشن کمیشن ءَ، ایکسیں بلائیں تنظیمے تو بنائینتا۔ مولانا مودودی ءَ وتی سجیں کتاب لکھتگ، شمارا انچو نہ وانینتگی کہ پاکستان ءَ را آئینے ءَ۔ چلو، مطلب، پاکستان ءِ آئین ءِ توکا جنک ءَ را آزادی ایں، 18 سال ءَ رند جنک ءَ را اختیار ایں کہ بچکے گوما نندی جاگہے یا چونیں سورے کاں، چہ پیمیں سورے کاں۔ تو بنیادی صورت ءَ مولانا ہدایت الرحمان صاحب پاکستان ءِ آئین ءِ وائلیشن کنگا ئے، تو ہمے قانون کہ قانون کنگا ئے، ہمے قانون ءِ تو وم وائلیشن کنگا ئے، تو ہمے قانون ءَ ون نہ مننے۔ ہر جاگہے ءَ کہ تئی مفاداں، ہمے تئی مفاد ءِ بنیاد ءَ تو استیں قانون ءَ نہ مننے، ہر جاگہ کہ تو پستگ ئے، تو لٹ ورگا ئے، تو ذلیل ئے، ترا پوجی داری، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، ترا استیں کانسٹیبلی داری، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، تئی استیں مردمی ءَ را گپے جنگ بی، ترا پاکستان ءِ قانون یاد کیتیں، تئی تو ووٹ ءَ پاکستان ءِ قانون ءِ حساب ءَ اوشتے، الیکشن کمیشن ءَ تو پاکستان ءِ قانون ءِ حساب ءَ روے، ووٹ ءَ تو کپے پاکستان ءِ قانون ءِ حساب ءَ۔ ہمے جنکانی باری ءَ ترا پاکستان ءِ قانون یاد نہ اتیں کہ یک آئینے استیں، آئین ءِ توکا جنی آدمان ءَ اختیار استیں۔ مولانا صاحب، منی سمپل سوال اشیں کہ آیا تو پاکستان ءِ قانون ءَ نہ مننے، لا ءَ نہ مننے، آئین ءَ نہ مننے؟ چلو ٹھیک ہے، من مولانا ہدایت الرحمان صاحب ءِ بدلا بی، من آئی ءِ بدلا بی، من گوشیں کہ پاکستان ءِ قانون بکواس ہے، پاکستان ءِ قانون اسلامی قانون نہیں، پاکستان ءِ قانون استیں اسلام ءَ نقصان دیگا ہیں۔ من مولانا ہدایت الرحمان یک جنتی، ما استیں مولانا ہدایت الرحمان، منی سر ذمہ داری اتکا کہ اسلام ءِ جھنڈا ہر طرف گاڑنا ہے مجھے، منا و منی استیں اسلامی جمعیت طلبہ و جماعت اسلامیہ۔ ما، مئے ذمہ داری کہ کار مارا کنگی۔ ٹھیک ہے مولانا صاحب، ما اے گپ مننے۔ ما کہ اے گپ مننے، گڑا ما اے گپ مننے کہ پاکستان ءِ آئین ءَ را کاسیں ویلیو نے، ہما گپ تئی راستی، شمئے حساب ءَ واقعی بچک و جنک یک جاگہ منندہ، بلے شمئے فرقہ ءِ حساب ءَ، شمئے نظریہ ءِ حساب ءَ، بلکیں گامدی وڑ مگوشی، بلکیں دگہ مردم اے وڑ مگوشاں، شمئے حساب، چلو ما مننے، مسئلہ ہی نہیں۔ بلے مولانا ہدایت الرحمان صاحب، منی دگہ جستی ءَ، گڑا وہدے کہ شما سرپد بے ملک ءَ شریعت نے، قانون نے، گڑا شما اے بنکانی خلاف ءَ پرچا احتجاج نہ کنے؟ اے مستریں مسئلہ است، ہمے ڈیموکریسی ءِ خلاف ءَ پرچا احتجاج نہ کنے کہ ہمیشہ ووٹا اوشتے شما؟ شمئے کرا و ڈیموکریسی میموکریسی و نی، شریعت ءِ توکا چوشیں ڈیموکریسی میموکریسی و نیست۔ شریعت چوشیں ڈیموکریسی و نہ منی، چوشیں سیاستی نہ منی، چوشیں جیڑ، شریعت تو الیکشن ءَ چیا اوشتے؟ تئی مذہب و بلکیں وڑیں الیکشن و ووٹ موٹے منوک نے۔ شریعت تو کدی باند، کدی کائے بینکاں سوچے، کدی سودی نظام ءَ سوچے، کدی وام ءِ سسٹم ءَ سوچے، کدی استیں کرپٹیں ڈی سی و کمشنراں گوں ملاقات ءَ بند کنے۔ کدی استیں پاکستان ءِ توکا ای کرپٹیں بیوروکریسی ءَ را سوچے، اشانی دپتراں سوچے۔ شر تو کدی اعلان کنے کہ تو اشاں کدی سوچگا ئے؟ تو کہ یک چیزے نہ مننے و پراپر طریقہ ہم مننے نا، ٹوٹل مہ مننے۔ ایشا چہ مستر بچک و جنکے نندگا ہاں، ترا استیں اسلامی جمعیت طلبہ ءَ را یاد کہ بچک و جنکے نشتگاں، مارا استیں، مارا جلال پیداکے، مئے غیرت ءِ مسئلہ پیداکے۔ آودا اسلام ءَ را کہ مستریں نقصان بوگا ایں، آودا شما غیرت و جلال پیدا نیا۔ آودا کہ سودی بلائیں ٹریں نظامے چلگا ایں، سودی نظامے توکا انگا بلکہ تئی سیادی عزیزی اکاؤنٹ پک کتا، گرک کتا۔ اے پاکستان ءِ توکا اے جنین منسٹراں، کجام مذہب ءِ توکا شمے کم از کم، بلکہ موڈریٹ اسلام ءِ توکا گنجائش بی، شمے مذہب ءِ توکا جنین ءِ مستری منگا؟ اے جنین شمے منسٹر آں، اے زبیدہ جلالزی شمے منسٹر آں، شما صحیح نہ ئے مولانا ہدایت الرحمن یار، تو صحیح نہ ئے، بلاہیں مردمے۔ تو مطلب مستقبل ءِ لیڈرے بوگ لوٹگا ئے، تو صحیح نہ ئے کہ جنین استی شمے مستر۔ ہاں، من ہمے وڑیں چیز مولانا صاحب سمجھا نیاں، تو منی برات ئے، واجہ ئے، بلوچے ئے، بلکیں بلوچے بے۔ نو یک نیمگے شمار بچک و جنک اسلام پہ انچو پراؤڈلی گوشی کہ بھئی اسلامی جمعیت طلبہ نہ لوٹی کہ وڑ بہ بی۔ اسلامی جمعیت طلبہ کائیں کہ نہ لوٹی وڑ بہ بی؟ ما زانے اسلامی شریعت ءِ توکا نشتگاں۔ اے زانے ملک استیں شما بنائینتا۔ ما و خیر اے آئین ءِ منوک نیاں نا، ما و اے نظام ءِ منوک نیاں نا، ما و پاکستان ءِ منوک نیاں نا، بلے تو و منوک ئے، مولانا ہدایت الرحمن تو منوک نہ ئے۔ تو منوک نہ ئے تو ووٹ ءَ چہ اوشتے؟ تو اگاں منوک ئے تو کائے بھئی، اسلامی جمعیت طلبہ کائیں کہ آ اے لوٹی نہ لوٹی؟ جماعت اسلامی کائیں کہ آ اے لوٹی نہ لوٹی، اے پچ بہ بی، اے بند بہ بی، آ پچ بہ بی، اے بند بہ بی؟ آئین ءِ حساب ءَ کار بنا، قانون ءِ حساب ءَ کار بنا، لا ءِ حساب ءَ کار بنا۔ گنجائشے است مولانا صاحب، گنجائشے است نا۔ شمئے رویہانی توکا دہشت ماں، شمئے رویہانی توکا گنڈہ گردی ماں، جماعت اسلامی رویہ توکا گنڈہ گردی ماں، اسلامی جمعیت طلبہ رویہ توکا گنڈہ گردی ماں۔ شما اشکا مپتا مولانا فضل الرحمانی زیان گوشے، مپتا ای طالبان مالبان بزگان شے۔ شمئے مذہبی گیشتری مردم پر تشدد مردم۔ شما ہر چیز پر تشدد طریقہ ٹائینگ لوٹے، بلے چو نہ نا۔ چلو ترا اعتراضے آ۔ تو یک گپیا دو طریقہ ہاں نا۔ ترا اعتراضے استیں، تئی استیں، اسلامی جمعیت طلبہ منشور، جماعت اسلامی منشور نہ منی کہ بچکو جنک ہور بباں۔ شما بروے کورٹا کیسے داخل کنے۔ شما بروے ملک قانون پراپر طریقہ بکنے۔ یا دومی طریقہ اشیں کہ شما ای ملک مہلوکانا استیں، صحیح معنی تربیت بدے، ووٹا بکٹے، الیکشنا بکٹے، بروے پارلیمنٹ توکا، پارلیمنٹ توکا سہ تہائی اکثریت بیارے، سہ تہائی اکثریت بنیاد قانون بدل بکنے، قانون چینج بکنے، لا بدل بکنے، آئین بدل بکنے، مارا اعتراض نبی، مارا چونئی پاکستان سجے آئین سر اعتراض ہے، بلے ما گوشگے کوشش مطلب براتی سوجی دیگا کہ سیاستدان ای وڑ باں۔ نوں مولانا ہدایت الرحمن صاحب، اولی گپ اوشیں کہ ترا اے اختیار، ترا اے حق نہیں کہ تو اے بجنے کہ اسلامی جمعیت طلبہ باندا روچ اسلامی جمعیت طلبہ فیصلہ کا کہ ما استیں، یونیورسٹی توکا گلاب کشگا نیلیں۔ نوں گڑا گلاب مردم مکشا؟ پوشی اسلامی جمعیت طلبہ اچانک وابا پاد کے اشانی امیر، اشانی امیرا احساس بی کہ بیا کہ وابا استیں پلان پیغمبر منی اتکا، مرچی ء رند ہمیچو بچکاں درا نقاب کننگو۔ مرچی ء رند ہمیچو جنکاں اے پنجاب یونیورسٹی توکا کاں درائیں نقاب بباں۔ اشانی صرف چم ظاہر بباں۔ نوں گڑا مردم درا نقاب بکنن کہ اسلامی جمعیت طلبہ گوشتہ مر درائیں نقاب کنگی۔ What a rubbish! اے مطلب شما سمجھے شما سیاستدان ئے۔ گوادر ء آپ نی ترا پاکستان ء آئین یات کے۔ گوادر ء استیں بزگیں مردمی ء را استیں چوشین ء برگ ء نیلاں ترا پاکستان ء آئین یات کے۔ پوجی ء باری تو تی شناختی کارڈ ء چو پیش دارے کہ من پاکستان کا شہری ہوں، کوئی چور ہوں کیا؟ اسلامی جمعیت طلبہ نزان کہ پاکستان ء را آئین یا۔ چلو اے گپ ء یل کنیں۔ دگہ گپے نیمگ ء کائیں۔ دگہ گپے نیمگ ایشیں کہ تو واقعی مولانا ہدایت الرحمن ہمے وڑ گوشگا ئے کہ بزگیں بلوچ اکسیں بلاہیں راہی ء اتکا جنکے گوما گپ ء؟ جنکے زورگ ء پارک ء نندگ ء گپ ء؟ مطلب مولانا ہدایت الرحمن صاحب تو ایک لیڈرے ئے، تئی لیڈری آبزرویشن اگاں ایشیں، چلو من ترا مثال دیں، تئی دل ء پنجاب یونیورسٹی ء جنک واقعی انچو ڈولداراں کہ یک بلوچی بچکی، یا مثال تر تو وت مثال داتگ کہ منی چک اودا چی درکے او ادا کہ جنکی زوری پارک ء نندی۔ مولانا ہدایت الرحمن صاحب، زن ترا پرسنل ایکسپیرینس ء کہ پنجاب ء جنک انچو ڈولداراں کہ مئے مردم روگا ہیں، اودا صرف جنکے زورگ ء پارک ء نندگا۔ منی خیال ء تربتی جنک زیادہ شر رنگ ترا۔ من کوئٹہ ء 7 سال، 8 سال ونتا۔ بید رضیہ یل دے دگہ ما یک جنکے نیست کہ آئی من بزوریں پارک ء بنندی۔ بل تربتی ہر سبزی من گندیں۔ منی مولانا ہدایت الرحمن صاحب حالا بدے مرچی دا۔ نے گوشاں سے پکی مان کنے۔ او بلے ما چونکہ جنکی آبزرویشن تئی کرا باز نہیں نا مولانا صاحب، مئے کرا باز ہے، مئے پوری زندگی، عمر گزری ہے اس دشت کی سیاہی میں، قسم خدا مولانا، قرآن بگی۔ تو ایشی نمازی مردمی بوتگ، شتگ مسیت ءَ، آتکگ مسیت ءَ، تو انچیں گپے جتگ کہ تئی فیلڈ ءِ گپ نہ، من گوں ترا حال دیں۔ منا قسم ہے، منا قرآن بگی مولانا، تئی واسطہ قرآن ءَ ورگا۔ منا قبلہ بگی مولانا، تئی واسطہ ورگا نی۔ پنجاب ءِ جنکاناں تشے نمک مان نی۔ اگاں بلوچے است و وتی زمینی یلہ داتا و پنجاب آئیں یا کراچی آئیں یا ہر جاگہ آئیں، قدرتی ایر بلوچ دوستر بی۔ قدرتی ایر سبز دوستر بی۔ اگاں بلوچے بہ بی، سبزے بہ بی، و تو بنندے گوں پارکا، بلکیں گپے بوت کن۔ بلے مولانا اے فارمولا the fit نہ بی۔ مئے گونڈو، منی ایمانی انکسیں بلائیں راہے نہ جناں نیاہاں، جنکے گوں عاشقی واسطہ کم از کم نیاہاں۔ اسلامی جمعیت طلبہ را پلیز کنونس کئیں گپے سرا۔ کنونس نہ کنے، مئے گونڈواناں جست کن، آ ترا کنونس کناں۔ و دگہ گپے مولانا۔ مولانا، ترا پرچہ محسوس بی کہ بچکے و جنکے نشتگاں عاشقیاں ہم؟ ما وہی گپا گوشت نہ کی تو ملائی مردمے کہ بلکہ ترا پرسنل ایکسپیرینس آ۔ یقیناً ترا پرسنل ایکسپیرینس نہیں۔ شو ملا ہنا پرچہ محسوس نہ بی کہ بچک و جنک پارک یا نشتگاں کورسا ڈسکس کنگا ہم؟ شما ملاہانا پرچہ، اسلامی جمعیت طلبہ را پرچہ اے احساس نہ بی کہ بچک و جنکی نشتگاں بلکہ وتی سیمیناری تیاریاں ہاں؟ شمارا پرچہ اے احساس نہ بی کہ بچک و جنکی کہ پارکا نشتگاں بزاں سیدھا سیدھا ترا پیش دارگا ہاں کہ مئے درمیانا ہچ قسم تعلق نیستیں، مئے درمیانا دگہ ہچ قسم گڑبڑ نیستیں، مئے درمیانا دگہ ہچ قسم مسئلہ نیستیں۔ بچک و جنک مرچی موبائل ءَ تئی لاہور ءَ انارکلی ءَ بازاری ءَ ملت کناں، اے استیں دگہ پارکے ءَ ملت کناں، اود اسلامی جمعیت طلبہ ءِ دور دور تک نشانی نیستیں، اود ءَ ملت کناں، اے فلیٹ ءَ زرت کناں، اے ہوٹل ءَ زرت کناں، اے ہرچی کت کناں۔ اگاں اشانی نیت ہمائیں کہ تئی ذہن ءَ، اشانی نیت ہمائیں کہ اسلامی جمعیت طلبہ ءِ ذہن ءَ۔ کامن سینس ءِ گپے مولانا ہدایت الرحمان، دو مردم پارک ءَ نشتہ تو اشانی یکی دومی ءَ بگلا کناں، چکو کئی کناں، کسنگ بی۔ مولانا ہدایت الرحمان صاحب، شمئے لاجک منی ہچ قسم ءَ سمجھا آئیگا نہیں۔ بچک و جنکے یونیورسٹی ءَ وانگا ہاں، شمئے دست برسی شما ایشی ءَ نیلے۔ اسلامی جمعیت طلبہ دست برسی ایشی ءَ نیلی، درائیں جنینانی واسطہ الگ الگ ہستی یونیورسٹی بہ بنائینی، ایشی ءَ مستریں نقصان بی کہ مئے جنین زندگی ءَ مردین ءَ را فیس کت نہ کن۔ مئے جنین زندگی ءَ مردین ءِ دیما اوشتات نہ کن۔ مئے جنین، او مئے مردین ہر وھد ءَ جنین ءَ بہ گندی، اے ذہن ءَ صرف سیکس کیت، انچو کہ ملاہانی ذہن ءَ کیت نا۔ ملا نارملی جنین نہ گنداں۔ ملاہانی کرا جنین گندگ گناہ ءِ، پابندی ءِ۔ آنچو جنین ءَ جیڑاں، 90% کہ گنجائش ایر کنگ لوٹی، 80 کہ انگا گنجائش کمتر کہ 60 کہ 60% ملاہانی ذہن ءَ کہ ابے ابڑے بابی، ابڑے بابی چیزی نہ چیزی بوگا ایں۔ ابڑے بابی دا چیز۔ مولانا صاحب، دنیا ءَ باز ترقی کتا، دنیا باز دیما شتا، جنک و بچکی شریں سنگت بوت کناں، جنک و بچکی سکیں شریں دزگوار و سنگت بوت کناں، جنک و بچکی سکیں شریں ہمراہ بوت کناں۔ جنک و بچکی ہر رو ہور بہ بنت، ایشی مطلب اے نہیں کہ آ ہستیں وپت و واب ءِ سرا جیڑگا ہم، مرچی ہستیں، اچھا شریں وڑ کجا پلیٹے زورگی، اچھا کجا روگی کہ اسلامی جمعیت طلبہ والا مباں، اچھا کجا ملگی، شپا وڑا چچو بجا کائے۔ مولانا ہدایت الرحمان صاحب، اے درا مرچاں چیروکائی فونانی سرا، ارزانی سرا بوت کناں۔ منی ایمان ایں کہ آ مردم کہ چون مولانا صاحب اے فیلڈ ءِ بارے معلومات نہیں نا، ما ایر معلومات دیگ ءِ کوشش آں۔ منی ایمان ایں کہ، منی ایمان ایں کہ آ کہ عاشقی کناں، آ بہ گپ نہ جناں۔ ما عاشقیں سنگت وتی زانی، آ بہ نہ منی کہ منا جنکے گوں عاشقی آں۔ آ بہ نہ منی کہ اے جنک ءَ من زانی۔ آ بہ نہ منی مشی۔ مئے وڑیں دپ لنڈر، افشینی امروز، نوت 44، یا ایشیں کہ غزل البلوشی، یا ایشیں کہ صنم بے وفا۔ اے وڑیں مردم عاشق نہ باں۔ اے ایشیں کہ یار دنیا تو مطلب انسانی لاجک یا منا روگی ایں، مثال صورت یکے گوں محبت کنگی، من کئی ترا حال دی من محبت کنگا؟ من ترا حال دی کہ من مہر و یاسمین و نجم و اشانی گوں مستیں عاشقی شروع کتا کہ تو بھی صحیح بہ بے، تو ہم دنبائی بکن، مہر اللہ رند دنبائی بکن۔ بکن ملا شما کجا ہے یار؟ شما لاجک ایشیں کہ جماعت اسلامی جمعیت طلبہ نیلی کہ مردم پارکا منندا۔ شر اسلامی جمعیت طلبہ میل میلی کہ مردم لاہور ءِ دمکاں بہ ملاں؟ گڑا اسلامی جمعیت طلبہ میلی کہ مردم استیں فلیٹاں بہ ملاں؟ گڑا اسلامی جمعیت طلبہ میلی کہ مردم استیں دگہ تنک و تاریکیں دمکاں و پارکاں، دگہ ہما مینار پاکستان والا پارکاں مہ ملاں؟ گڑا اسلامی جمعیت طلبہ استیں ڈنڈائی بزوری بازار تراں بہ بی، روپگ گونی بہ بی، تر کت نہ کن، اسلامی جمعیت طلبہ کت نہ کن۔ اصل ریزن دگری نا، اسلامی جمعیت طلبہ ریزن دگری، ریزن کی نہ۔ یار من پراؤڈ کئیں وتی ہما ہر ہما دزگوار سرا، ہر ہما جنک سرا، ہر ہما بچک سرا، ہر ہما سنگت سرا کہ آ بلوچستان یونیورسٹی ءَ سجینانی دیما سرکلا نشتگاں، سجینانی دیما پارکا نشتگاں و ما پراؤڈ کئیں، من فخر ایں ہما جنک سرا کہ آئی را بچک کشا گونیں گوں و ترا وتی وجود داشتہ، وتی اہمیتی داشتہ، وتی عزتی داشتہ۔ منی مات ءَ کروڑ رند ءَ اے گپ جا کہ یک جنینے کہ آئی ءَ، آ نیکیں پاکیں جنینے بہ بی، 100 لنڈریں مردینانی توکا بکن، ایر کس دست جت نہ کن۔ او یک جنینے ءِ دلا گندے کم و باز اینگو آنگو ات تو ایر 100 کبلے تہا بکن، ایر کس داشت نہ کن۔ مولانا، بلکہ تو اے گپا صحیح نہ ئے، اے معلومات من تئی کرا ایر کو۔ من فخر کئیں ہر ہما جنک ءِ سرا کہ آ استیں بلوچستان، و من فخر کئیں بلوچ یک غیرت مندیں قومی بوگ ءِ سرا، من فخر کئیں کہ بلوچ یک عظیمیں قومے کہ آئی جنین لوگا غلام نہ ایں و بازارا مردینی گوں ملت کن و پتارا ترس نی۔ من فخر کئیں آ، من شان ایں ہما بلوچ براتے سرا کہ آ زان کہ منی گوار پلانی گوما ملگاں، ایر ہچ ترس نی۔ بلوچ چاگرد ءِ توکا جنین ءِ واسطہ ترس نی، مولانا ہدایت الرحمان۔ اسلامی چاگرد ءِ توکا جنین بلائیں مسئلہ اے، اسلامی کرسچنٹی ءِ توکا جنین بلائیں مسئلہ اے، جیوڈیزم ءِ توکا جنین بلائیں بلکیں مسئلہ اے، اسلام ءِ توکا جنین بلکیں گناہ ءِ استیں ذریعہ اے، شیطان ہمیشی ذریعہ رداں، اے کاں، آ کاں، اے پیم کاں، بلوچ ءِ توکا نی۔ سوری ٹو سے، بلوچ چاگرد انچو جوڑ بوتا کہ خدا نہ خواستہ اگاں مثال ءِ ہبرا بہتامے بے کہ حیانا استیں پلانی ءِ جنک دست جتا۔ بلوچ چاگرد ءِ توکا اے معمولی گپے نہ اے۔ بلوچ چاگرد ءِ توکا اے گپ بیتیں کہ حنیف شریف پلان جنک ءِ سرا آئی ءَ دور کتا، حنیف شریفی خاندان حنیف شریف ءَ را ڈیپینڈ کت نہ کن۔ اگاں انچو کہ شما لوٹگا ئے کہ اسلامی شریعت بے و نیایگا ایں و ما جہدا ہاں کہ بلوچی شریعت بے، بلوچی نظام شمئے اسلامی شریعت ءَ چہ کم از کم منی دل ءَ 100 درصد شتر ایں۔ بلوچی شریعت ءِ توکا اسلام ءَ را پورا گنجائش ءَ زندگ بوگ ءِ۔ بلوچی شریعت ءِ توکا، بلوچی نظام ءِ توکا، بلوچیت ءِ توکا، پہل کنے من شریعت ءِ لفظ استعمال کو، بلوچیت ءِ توکا اسلام ءِ واسطہ گنجائش ایں کہ آ مسیت بہ بندی، اسلام ءِ واسطہ گنجائش ایں کہ آ تبلیغ بکن، اسلام ءِ واسطہ گنجائش ایں کہ ہرچ قسم ءِ کارے قانون ءِ توکا کت کن بکن، بلے اسلامی شریعت ءِ توکا گنجائش نیست کہ بلوچیت زندگ بہ بی۔ اے مستریں مسئلہ ایں۔ ہمے واسطہ من گوشیں کہ باز ٹائم شما بلوچ نہ بے۔ تو کائے و گوشے کہ بلوچ و جنین، جنین و بچک یکجاگہاں، ایشی ءَ ما اسلامی جمعیت طلبہ نیلی، بلوچیت ءِ خلاف ایں۔ تو بلوچیت ءَ نیلگا، ایشی ءِ مطلب ایش ایں کہ ہر بلوچے ہستیں کم از کم ذہنی صورت ءَ اے کوشش بکن کہ ملک ءِ توکا اگاں بلوچیت نہ، کم از کم اسلامی شریعت مئے۔ پرچے کہ اسلامی شریعت دگہ نقصانی دایاں نہ داں، بلوچیت ءَ را نقصان دنگو، بلوچ ءَ را نقصان دنگو۔ بلوچ ءِ کرا من زانی چیا جنین ءِ ترس نیست ایں۔ بلوچ ءِ کرا جنین مدام ڈگار ءَ ایں، بلوچ ءِ کلاسک ءَ بچا جنین مدام جنگ ءَ ایں۔ او انچو سیکشول پوئٹری کہ بلوچ ءِ توکا جنین ءِ حوالہ ءَ گپ جنگ بوتا و آئی خلاف ءَ ہچ قسم ءِ احتجاج، تو مہنازی شاعری ءَ بچا تو آئی قسم ءَ ہچ قسم ءِ احتجاج نی۔ آئی تہا ہچ یک مردمے نیتکا کہ ابڑے بابی لازمی مردینے لکھتا، بلے پرچہ اے مہناز نام ءَ شعر لکھگ بوتا، پرچہ اے گورانی نام لکھگ بوتا، پرچہ اے چیزے نام لکھگ بوتا، بلوچ کوڈ آف کنڈکٹ ءِ خلاف پرچہ؟ پرچہ کہ نہ۔ بلوچ ٹالرنٹ قومے۔ بلوچ مستریں شری ایش کہ بلوچ اگر نظام دنیا ءِ توکا بیت، ہر مذہب ءَ را آزادی دیما برو، ترقی بکن، چیز بکن، کاری بکن۔ ما اے گپ پدا چچو دردے گپے کہ مولانا ہدایت، پدا اے مردم سمجھن کہ اے بلوچ، مولانا ہدایت الرحمان صاحب بلوچ قوم ءَ را استیں گائیڈ کن۔ مولانا ہدایت الرحمان صاحب کہ بلوچ قوم ءَ گائیڈ کن، بلوچ قوم ءَ چونائی ستیاناس ایں۔ یکے وجہ ایشیں کہ مولانا صاحب ءَ محسوس بی، مولانا صاحب ءَ محسوس بی، مولانا صاحب ءَ محسوس بی کہ ہاں، اے بچک و جنک بلوچستان یونیورسٹی توکا بغل ما بغل ہمے واسطہ اسکینڈل پیدا با۔ مولانا صاحب، واقعی تو اے گپ جتا؟ شریں، گڑا من گوشیں کہ اے گوادر ءِ توکا ٹرالر ہمے واسطہ چلگا ہاں کہ گوادری ٹرالر بہا زرت نہ کناں۔ من گڑا گوشیں کہ گوادر ءَ را آپ اے واسطہ نیست کہ گوادری انچیں کم عقلاں کہ آہاں نزانتہ ما انچیں جاگہے ءَ لوگ بستہ کہ اود ءَ کور ہچ نی۔ من بیائیں بگوشیں کہ اے گوادری بزگیں جان شودان ہمے واسطہ است دریا ءَ روگا نیلاں کہ جان شود چے کناں دریا ءَ رواں؟ ہمے دکانی پہ بکناں۔ تئی دل ءَ ما مردم سرپد باں کہ حنیف شریف ساریں مردمے کہ وڑیں گپ جنگا؟ تئی دل ءَ ما اے دلیلاں تئی دیما ایر بکیں کہ مولانا ہدایت الرحمان صاحب، شما ہمے واسطہ ذلیل ئے، شما ہمے واسطہ بزگ ئے، شما ہمے واسطہ احتجاج کنگا ئے کہ شما مردمی جند کہ نہ ئے۔ وانگ و شما نہ ونتا، سجی عمر زندگی ءَ استیں مدرسہاں کپتا بوتگے، علمی و شما نہ زانے، چائنیزی و شما نہ زانے، ڈنی دنیا و شما نہ شتگے، دگہ ملکے و شما نہ شتگے، شمے حیثیت اتکا ہمے میکا بزور و بلائیں جذباتی تقریر بکن، بلوچی اوں شمے صاف نہ ایں۔ مولانا ہدایت الرحمان صاحب، گڑا تئی دل ءَ من ساریں مردمے بی؟ اگاں منی درائیں گپاں، اگاں من گوشگا اوں، اگاں منی درائیں گپاں رند من گنوکیں و بیوقوفیں مردمے بوت کئیں، گڑا مولانا ہدایت الرحمان صاحب، اے گپ ہم بیوقوفی کہ اسکینڈل ہمے اسکینڈل، منی درائیں گپ احمقانہ گپ ات، من اعتراف کیں۔ من اعتراف کیں کہ من ترا مثالے سمجھارینگ ءِ واسطہ اے مثال داتگا۔ ما اے سرپد کنگ ءِ واسطہ ترا سمجھائینگا اوں کہ ما اے مثال ترا داتگا۔ منی گپ درا احمقانہ اتاں، منی سوال درا احمقانہ اتاں۔ بلے منا تو شاتک نہ بے کہ من بگوشیں کہ تئی گپ ہوں احمقانہ ایں۔ پرچہ من ترا گوشیں، من سمجھائینی۔ منی کرا ٹیم کم ایں، بلے منی خواہش ہمشیں کہ بایدیں یک دو سنگت چا ابھی شک لٹ وارتا سک، سک اسلامی جمعیت طلبہ دستا سک لٹ وارتا، ہمیشہ بیت کہ بگوشتی کہ ہمے جنک کئیں کہ ہمائی ہمراہ نشتہ بوتگاں، اسلامی جمعیت طلبہ والے آیانا لٹ داتا۔ بلے من دگہ مسئلہ ای سرا کسانیں گپے شما دیمی کی۔ مولانا ہدایت الرحمان صاحب، اے اسکینڈل ای واسطہ نیاں کہ جنک و بچک ڈنڈا نندا۔ او مولانا ہدایت الرحمان صاحب، تو اے گپے جتا کہ پرچا بلوچستان یونیورسٹی برباد اے، پرچا برباد اے؟ من ترا گوشیں مولانا ہدایت الرحمان صاحب، بلوچستان یونیورسٹی پرچا برباد اے؟ اگر تو منی گپا بزورے، کم از کم قسم خدا یک کاری شر بی، میں اوں کاری شر بی، تو اوں لیڈری کنگے، تئی لیڈری شر بی، ترا اوں چار سیٹ رسی، تو باندا روچ چیرکائی مردمان گوشت کرے، جماعت اسلامی بیائے، جماعت اسلامی بیائے، جماعت اسلامی واحد استیں پارٹی ایں، جماعت، ما زانے بلوچی نہ اوں کہ ما جماعت اسلامی اوں، باز ٹیم تو سر بلوچی نہ بے تو جماعت اسلامی ہر کس برو بلوچی تو چنے 80% درکے۔ اچھا، مولانا ہدایت الرحمان صاحب، بلوچستان یونیورسٹی ہمے واسطہ برباد ایں، بی ایم سی ہمے واسطہ برباد ایں، بیوٹمز ہمے واسطہ برباد ایں، درائیں ڈگری کالج تربت، خضدار، قلات، مستونگ، ڈیرہ بگٹی، باریں ہر جاگہ است، ہمے واسطہ برباد آں کہ ما غلام آں۔ مارا مئے ادارہانی سرا اختیار نی۔ ما وتی زبان ءَ ہچ چیز وانینگا نیاں۔ ما وتی مقصد ءِ کورس ءَ وانینگا نیاں۔ ما استی منی اسلامی وانینگا ہاں۔ ما وسرا وا مردماناں دروگیں علم وانینگا ہاں۔ ما وسرا وا مردماناں غلطیں علم وانینگا ہاں۔ ما مردم پیدا کنگا ہاں نوکری ءِ واسطہ۔ ما مردم پیدا کنگا ہاں کہ آ صرف اور صرف ای مشینری ءَ چلائینگ ءِ واسطہ دیما بیاہاں۔ ما، مئے ادارہ ہمے واسطہ برباد آں کہ ای ادارہ بلوچ ءِ واسطہ نیاں۔ ای ادارہ ہمے واسطہ برباد آں کہ ای ادارہانی توکا بلوچ ءِ واسطہ ہچ نی۔ ای ادارہاناں بلوچ باز ٹیم با اون نہ کن۔ ای ادارہ بایدیں مٹ کنگ بہ باں، ہمے واسطہ جنگی بوگا ایں۔ ای ادارہ یونیورسٹی شر بہ باں، ہمے واسطہ جنگی بوگا ایں۔ ای علاقہ شر بہ باں، ای مردم شر بہ باں، ادا ہر کس زندگ بوت بکن، ادا کس مئے کہ اسلامی جمعیت طلبہ مرچی ارادہ اشیں کہ ما میتھ کلاس توک قرآن وانینی، ای وڑ مبی۔ باندا روچ یکے بہ اسلامی جمعیت طلبہ فیصلہ ہمیشیں کہ ما چوکے سرا ہستیں میٹوی نادینی، ای وڑ مبی۔ ما اے جے بلوچ ءَ گوں معذرت کہ ہمے ملائی کہ ہدایت الرحمان صاحب کہ ہمے اسلام ءِ گپا کن، بلکیں اے جے بلوچ ءِ اسلام دگری۔ ما درائیں اسلامی مردماں گوں معذرت کیں کہ اگاں مولانا ہدایت الرحمان وڑا نہ جیڑ، ہم آنچیں پیسرا بھی گوں کہ ما معذرت کیں۔ معذرت کیں، ما مولانا ہدایت الرحمانی سکی تچکیں اسٹریٹ فارورڈ گپے کہ مئے ادارہ برباد آں، بلے ایشی سوب اے نہ کہ پنجاب یونیورسٹی شر ایں۔ پنجاب یونیورسٹی اتکگ، دگہ انٹلیکچوئل ہستی پیدا کتا، یا اشی کہ دگہ یونیورسٹی شر۔ اگاں ترا باور نہ کن تو برو یوٹیوب ءَ بلک کہ ڈانس پارٹی ان پنجاب یونیورسٹی، ترا 500 رسی۔ و تئی اسلامی جمعیت طلبہ ہما ٹیم با کجائیں کہ پی ایم ایل نون ءِ مردم ہستیں کلچر ڈے ناما ہما پوک سرینا، ہما پوک سرینا اے ٹیم با جنگا نہ۔ پیپلز پارٹی ءِ ٹیم با ہما سرینا سرینا، ہما سرینا سرینا اشانا موسی نہ۔ یا اشیں کہ اشانا ایم کیو ایم ہما پیم ڈنڈا داں آ ٹیم با گاراں۔ اے تو ترا باور نہ کن، یوٹیوب ہستیں، برو یوٹیوب بلے culture party, culture party Punjab یونیورسٹی 500 کے۔ او یک سکیں شریں گونڈیں ویڈیو بنائیں تے ڈی کے بلوچ، ڈی کے بلوچ برو ویڈیو بچا، ہم مرد و بزگ ترا ثابت کرے۔ یا شراب و تریاک زنے۔ بھئی مولانا ہدایت الرحمان، شراب و تریاک دارگ ذمہ داری کئی ہیں کہ ہاسٹل میں آئے تھے؟ اسٹیٹ ہے۔ شراب و تریاک یک شہری ءَ مپتری کئی ذمہ داری ہیں؟ اسٹیٹ ہے۔ شراب و تریاک و کرسٹل اسٹوڈنٹ ءَ مرسی کئی بداری؟ اسٹیٹ بداری۔ شراب و تریاک بقول تئی ءَ دروگی، بلے بقول تئی پنجاب ءَ نیستیں۔ کیا داشتا؟ اسٹیٹ ءَ۔ شریں بلوچستان ءَ ہستیں۔ کیا نہ داشتا؟ اسٹیٹ ءَ۔ گڑا تو بلوچ اسٹوڈنٹ ءَ را، چلو من تئی تھیوری ءَ منگا ہوں کہ تئی تھیوری حساب ءَ بھئی، اے حساب ءَ اشیں کہ بلوچ اسٹوڈنٹ سجہ شرابیاں، تریاکیاں، چرسیاں۔ سوال اشی کہ شرابی، تریاکی، چرسی ہاسٹل کنگا چیئے؟ اسٹیٹ نگیتی چیا؟ اسٹیٹ ہمیں شراب و تریاک، ہمیں چرس کہ عمر زندی پلانی پلان قومی بہا کن سمی ارو نامائی گی، آیا نگی چیا؟ پرچہ درائیں استیں پلان نیشنلسٹ پارٹی ءَ ماننگو؟ اسٹیٹ شن نگی چیا؟ اسٹیٹ گونڈیں دودا ءَ چست کنگا، گمشاد ءَ چست کنگا، شپ ءِ 3 بجا کے، 4 ءَ کے، 5 ءَ کے، آہاں چست کن با، ہمے پلانی نیشنلسٹ پارٹی ءِ لیڈر، سریاب روڈا بگر ہر جاگہ ءَ چرس تریاک نقلی بہا کن۔ اسٹیٹ نگی چیا؟ مولانا ہدایت الرحمان، نگیتی چیا؟ تئی خیال ءَ اسٹوڈنٹ ایں کہ تریاک ءَ اود کشی اود بنائینی اود بہائی کا؟ تئی دل ءَ اسٹوڈنٹ ایں کہ تریاک کش؟ کئے ایں کہ آیانا انکریج کنگا ایں کہ تریاک کش؟ من نہ منی کہ تریاک کشاں، بلے پدا ہوں، کئے ایں آہانا انکریج کنگا ایں کہ کرسٹل کش؟ کئے ایں آہانا انکریج کنگا ایں کہ استیں تو بیا استیں بیئر و شراب ور؟ اسٹیٹ ایں۔ اسٹیٹ پرچہ انکریج کنگا ایں تی؟ پرچہ اے چیزاں دارگا ایں؟ اے سوال من صرف ترا جستی کت کہ پرچہ کہ تی پارٹی پرو اسٹیٹ پارٹی اے۔ تو انچی پارٹی یے چی تعلق، ہمے جماعت اسلامی کہ تو ایشی سک باز تعریف کنے، اے عمر زندی سرکار پارٹی بوتا، عمر زندی سرکار گوما بوتا۔ پاکستان اشانی واسطہ امپورٹنٹ ملک اے۔ من حیرانوں، من حیرانوں مولانا ہدایت الرحمان، تو چون اے، تئی وہ قصور نہیں راست، تو شی دگہ مردم زانے کہ شترے مردمان کہ آ ایم پی او ایم این اے بوتگاں چہ علاقہ ہا، تو ایم پی او ایم این اے بے تو بلائیں چینج ہی کارے۔ بلوچ قوم ءِ بدقسمتی ہمیشی، بدقسمتی ہمیشی، ہمیشی۔ بلے میں ایشی کہ لائیو وقت کٹگا مولانا صاحب، بلے منا یک گپے من ترا قرآن بگی گوشیں، بلوچ غیرت مندیں قومے۔ بلوچ غیرت مندیں قومے، ہمے واسطہ اندگہ کہ بلوچ ہچ غیرت مند بھی مباں، کمزور بباں، غلام بباں، سر جہل بکناں، او آہاں نوکری رسگائیں۔ بلوچ غیرت مندیں قومے کہ آئی ءِ برکت ءَ بلوچ ہچ مکاں ہوں بلوچ ءَ را منسٹری رسی۔ بلوچ غیرت مندیں قومے کہ تو اے پوجی ءِ دیما کوکار کنے، جگا کنے، کس ترا دو شامات نہ جن۔ بلوچ غیرت مندیں قومے مولانا کہ تو شش مردمانی 6 فٹ ءَ چست ئے، انگت انت کستی گورجی کا گرگا نئے۔ بلوچ غیرت مندیں قومے۔ بلوچ ہمے واسطہ غیرت مندیں قومے کہ وتی زمین ءِ واسطہ جان دیگا۔ بلوچ ہمے واسطہ غیرت مندیں قومے کہ وتی زمین ءِ واسطہ جلاوطن ایں۔ بلوچ ہمے واسطہ غیرت مندیں قومے کہ آ وتی زمین ءِ واسطہ اے نچاری کہ تو کلاتی ئے، تو خضداری ئے، تو مستونگی ئے، تو آوارانی ئے، تو مشکئی ئے، تو تربتی ئے، تو گوادری ئے۔ بلوچ اے واسطہ غیرت مندیں قومے مولانا ہدایت الرحمان کہ آ تہنا گوادری نہ ئے۔ و تہنا گوادر یا تربت ءِ درگت ءَ نہ جیڑی۔ بلوچ ءِ غیرت ءِ کسانی ہندے ءَ تک محدود نہ ایں۔ یا و پورئیں بلوچستان بلوچ ئیگ ایں، یا بلوچ ءَ را ہچ زمینی ٹکر نے۔ مڑاداریں واجہاں بانکاں، ایشی ءَ رند کسانیں ما لائیو کناں، اگاں کسے ءَ را گپ جنگی آ اے دیوان ءِ توکا بہر زرت کن۔ او اگاں وتی ہیال و لیکہاں درشان کنگ لوٹی، گپ ءِ خلاف ءَ جنگ لوٹی، منا ہچ اعتراض نیست ایں۔ منا گپ گوش دارگ ءِ و گپ کنگ ءِ توکا وشی رسی، تاکہ من تئی دلیلاں سرپد بوت بکیں، شریں وڑے ءَ، شائستیں طریقے ءَ، شریں رنگے ءَ ایر بکیں۔ دانکہ تو وتی دلیلاں شاہستیں شریں رنگے ایر بکنے۔ لازمی بلوچ غیرت مندی قومے، تو منا زاہ دئے، تو منا زاہ دئے، قدرتی تو منی برات ئے، تو منا کشت تو نہ کنے، تو زاہ دیگا من ترا زاہ دینگو۔ اے کامن سینس گپے، مئے غیرت پیش دارگی غیرت ادا پاد کئے۔ ادا ہے نا، ہمیشہ زاہ دیوکا باید مردم بکا کہ زاہ دیگا چہ بلوچی غیرت سک پاد کئے۔ و بلوچی غیرت جنین سرا اوں سک پاد کئے، پرچہ کہ جنین تو بجن شامت بزگ سرا جال کا پواں پواں گری رو، بجنی دو لگت سرا جال کا پواں پواں رو۔ ہر جاگہ یا کہ کسی وارا چہ کمزور تر بی، قدرتی بے غیرت سک جلدی پاد کئے۔ اے وڑیں سک جلدی غیرت ضرورت نہیں۔ غیرت ہما کہ توپانی دیما، بلاہیں ٹریں اوری دیما، بلاہیں ٹریں ہاری دیما۔